پدا گربگ وتی پوستا لکوشانے۔ پدا ایمان نیادیگا ما سودائیں۔ پدا مکر و پریبانی زدے پندل۔ غلامی ءِ گورے توکا تئی بندانے۔ غلامی ءِ گورے توکا تئی بندانے۔ پدا گربگ وتی پوستا لکوشانے۔ ہاں ڈاکٹر، ملنگ طبیعت چطور ایں؟ ڈاکٹران گوشگ ایں کہ ایشی علاج جدا نہ بیت، دیما برے۔ گڑا تو چیا اشترا چو دیہا میلانک ئے؟ انگت تئی دل سرد نہ ایں؟ ناکو، اگاں استاد گدرا برگ بلوٹی، مشا گدرا براں، بلے مرگے من نئیلاں۔ کولی تراتے گڈا کیا گدرا اسپتال کجیں؟ گدرا کہ اسپتال نی، گڑا من ہزدارے براں، بلے مرگے من نئیلاں۔ شریں، گید گپی مکن، من رواں لوگا لگاں گڑا دیمے برنے۔ اوف او، ملنگ یکے تو منا پریشان کتا، یکے تئی پتا۔ آپ کا مریض صحیح نہیں ہے، یہ دوسرا جگہ لے جاؤ، صحیح ہے، کراچی لے جاؤ۔ بس ٹھیک ہے ڈاکٹر صاحب، تیاری میاری کرے گا، انشاءاللہ کراچی روانگی گا، انشاءاللہ روگے گا۔ استاد، ڈاکٹراں وتی ڈاکٹری کت و طبیباں وتی طبیبی کت، ہچ پرک من ندیت۔ نی ڈاک وتی ڈاکٹریا کنت۔ Wait, I am coming. اڑے بچکوے بدے گوں۔ بچکو چی؟ پوائی بدے۔ استاد، استاد، گواز، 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 گواز۔ تقریباً استاد تو انگا پلجے۔ انی بچکوے زرتا۔ تو واجبی بتر کمبائی زیر دیاں۔ تو کمبائی زیر دیاں۔ واجبی۔ ٹو تیاری کتا نا؟ ٹو تیاری کتا؟ چی ٹو؟ سیٹا تیار کن۔ ڈائریکٹر صاحب ورو بگوش، ملنگ is back. استاد لوگ منلا ہمشیں۔ او۔ او۔ کوکنٹ بریں۔ ہم چا حیریں شما دروازہ سرا درتا؟ استاد مارا شریں کسے گوں، ما گوشی تو مئے تامور ڈائریکٹ بکن۔ شما و تامور ساچی وڑا نہ ہے۔ منا و موزی ہم ہرچو دیم ہر کسی گوما کار نہ کناں بیٹا۔ تو روہت شیٹی نہ ہے، ترا جوسی کی کے واری نے دگہ چی لوٹے۔ من کہ روہت شیٹی نہ قربان، برے اور دگری بچارے من نیایاں گو۔ استاد تو جذباتی مبی، یہ سرا کمو شر شر نہ ایں۔ تئی موز ہرچی بی ما وام بدلے کنیں، تئی موزا دیں۔ پکا؟ گڑا برے سیٹا تیار کنیں، من پیداگاں۔ بس ٹھیک ہے استاد۔ برے برے، من کایاں گڑا۔ بچا اودا ڈائریکٹر صاحب پیداکیں، او ترا گران گران کنے۔ اے پہ منت زاری ما لوٹائینتا۔ اودا چپورتی مکنے، دمانا زہر کن رو۔ ما و ہچ نہ گوشیں، استاد ملنگ و گرم دماغی مردمے۔ اے ادا مئے شمئے کرا دا پرکا پرکیں، یا اودا ڈائریکٹر صاحب کرا نسوری۔ شور مکنے، آں ڈاکٹر صاحب پیداکیں۔ او ڈاک، اے بلائیں ڈاکٹر صاحب، اے گاٹ و پریٹیں پورا آرمی چیفیں وا۔ ہو، اے مزاکی مردمے نہ ایں۔ اے انڈیا باہوبلی ڈائریکٹر لوٹائینتگے، ایشی ویزا نہ رستا۔ اسٹوری کجا، اسٹوری دے؟ شاٹ نمبر 1 ہمشے، ہاں؟ ہاں۔ اچھا، اے ملنگ کئے؟ ملنگ شی، ملنگ۔ یہ کرے۔ اچھا۔ ملنگ تو برو دنین۔ برو بوش۔ اچھا، ڈاک کئے؟ منا واجہ۔ تو اے تو برو دا۔ ایکشن۔ استاد، آ فلم توکا تو سائیکل و بہا کو، نی منا ترا سائیکلے لازم ہے۔ درائیں روچ و بے روزگاری نہ بی، پہ وتا مردم غریبی پٹی نی۔ سائیکل واسطہ پریشان مبی، من سائیکلی درگیجاں، بلے تو غریبی تیاری ابی۔ غریبی تو بسمجھ بیتا، بلے سائیکلانی کجا کارے؟ سائیکلے ما اڈ کناں۔ تو زن کجا ہونڈا کمپنی کارا بیتگے کہ سائیکل اڈ کنے؟ من یلا اے بیماری تی دماغ جتا۔ اے وڑا وا مئے دماغا جن کہ ماہی بی ما ہچ بچکو نہ وارتا و پدا مئے گم و پریشانی انچو بازاں کہ شاباشیں ما انگہ زندگیں۔ تئی سولران باروا واجہ گپ جتگ گوں۔ کاں سر باں، پیسے داں۔ اے چکر زورگ مٹرا دے بلے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا بیا نند پتر سر بیا۔ بیا بیا۔ جوڑ وش بیتگے؟ وش برابر ہے؟ الحمدللہ۔ مبارک بی واجہ ترا، ما وتی جہدا سوبمند بیتیں۔ خیر مبارک واجہ، خیر مبارک۔ اے شما وتی محنت ایں کہ شما منا شریں وڑیا کامیاب کو۔ اے واجہ منی چک کاگداں، من چکا وڑی بکن گوں۔ اے چہ کاگداں منی واجہ؟ تی چکا چتو بزاں وڑ بکناں؟ مطلب اے ڈاکومنٹس ایں نوکری واسطہ۔ من وفاقی وزیر نہ کہ نوکری دیاں، من وارڈ کونسلری آں۔ من کرا لوکلی بیارے من دست اتکیناں۔ ما مپتا وتی مردم نارضا کتاں، تو کہ یہ مرد تے تو مارا پیسرا بگوشتی۔ ما ہوں ترا پیسرا یہ گپ نہ جتا کہ ما کامیاب باں تی چوکا کمشنر مکران کناں۔ پیسرا تو کونسلر نہ تے، تی تگرد مسترا، نی کہ تو کونسلر بیتے، پا پٹتے گونڈ کو تگردی یہ کتا۔ پادا من چو بریں، یہ پا پٹتے کا مرچاں۔ ایشان کر ہوں نندگ نہ۔ واجہ من سولر وڑ باں۔ تو ہچ پریشان مبی۔ آزیانے تو حال نہ۔ شر واجہ واشے وڑا، مانو ڈگار لداں جنو تیگا۔ شر شر۔ شر۔ زورگ مٹرا دے۔ شر۔ انچو روگا مارا کلارگاں جا تئی بجاج کجیں؟ بنے تو دمے کنے۔ بجاج یہ نہیں، بلے میں پاد درنگ باں، آ دیم لوگاں نہیں۔ خطرناکیں مردم نہ نا، میں جندا نہ کشاں۔ اے زندگی ء مئیگا مرگ بہتریں۔ اگاں پہ کلنڈی سائیکلی ء مارا کشاں، گڑا جہندم سیاہ بکشاں۔ نی تی کلارا شر بیتا، برے نی قربان غریبیا۔ بیا۔ سائیکل ہمے کمپانے تو برو من ترا کور دیاں شرے۔ ما کور نہ لوٹاں، ما دو پوٹ نیم، تئی ٹانگ مستراں، تو برو۔ اے نہ، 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 من ترا چشت کناں۔ شر چادر دار گوڑا۔ شر۔ ناسرک! اے، ما کجا آیاں؟ من واب بیتگاں۔ اے، من لوگا منجو سرا واب تاں، دی گوڑا بیتاں۔ وابا کس چشمہ چم نہ کن، چونی نیے تو؟ ادا چی لوٹے؟ من وا ہمے چیزا حیران آں۔ اشارش دروازہ کجا من درکار رواں؟ اے ناسرپد نہ ترا گرائیں۔ یا اللہ، ماشی بچارین گرو گائیں۔ دوا کنی گرم دماغی مبات۔ من لوگا تو وسر دستو کپتاں من۔ من حیران۔ تا واجہ ڈیک داتا شیریا۔ بجنی ناسرپدوا۔ ایشی ہم پیشی ہم برگے آتکگا۔ بجنی، بجنی تی دل سرد بی۔ ہاں، بجنی۔ بارتی گچی انگنوکا کلامے دے۔ ماگو بری چونی نے دور کو یگانے مرسادیں بری کلامے دے۔ بولے نہ لوٹی تہکال، بولے نہ لوٹی تہکال، بولے نہ لوٹی تہکال، بولے نہ لوٹی تہکال، بولے نہ لوٹی۔ شرے، یہ سکیں گرم دماغی، یہ شرے بار نہ کوش۔ او۔ سائیکل حالا، سائیکل چون ترا دوست بیگے بارے نا؟ سائیکل شریں، بلے پشت شاک کمزور ہیں، پوپ منی دپا آورتگاں۔ او پورے دشائیں دارے۔ اڑے او جلال۔ جی سردار۔ برے برے منی دل گوشی تی گٹا بدار۔ چیا سردار؟ منی میار چی ہیں؟ گندے آ روچی شامراد سنگھ ہمراہی ءَ تئی جاگہ من بیتیناں نا، مرچی منی برات گڈانی ءَ بند نہ۔ سردار، تئی براتا مدام گوا جلال سرکارا گوں جنگ نبی، نی منی میار چی ہیں؟ تئی سزا ہمشیں، یہ ماہ مالت گرے تو برو، بلے تی ترس درکے۔ ہر کسا مداخلت کو، گوازینی۔ ما شامراد سنگھ نا کہ منی تیر یکی۔ ٹھیک سردار، گروڑا، تپرا تیز کن۔ یار ڈاک، اولی پارٹ ءِ لاسٹ سین ءَ من کہ بے ہوش تاں، تو من چون اسپتال ءَ بو؟ یار، اول چاروکاں ہمے سمجھت کہ استاد ملنگ سارگواسی بیت، بلے داں ڈاک زندگیں، تہنا استاد ملنگ چون سارگواسی بیت؟ گڑا من ترا ایمرجنسی برت اسپتال ءَ۔ ایمرجنسی؟ ایمرجنسی سے یاد آیا، من قول کتگا، اگاں استاد ملنگ وش بہ بی، من وتی نام ءَ ایمرجنسی کناں۔ ایمرجنسی وشیں نامے، بلے تو کدی منی دپا تہل کنے گڑا؟ تہل نہ بی، بلے شیرکن الم بی۔ اڑے آ دگہ وہد بیتگاں کہ سیر بیتا یا کہ یکیا چوکی بیتا، مردمانی دپے شیرکن کتگاں۔ ہنی وہد بدل بیتا، اے وڑیں وشیانی وہدا مردمانی دپ تہل کنگ لوٹاں تی استادے۔ تو گڑا چوکا ادا سرا لوگ دپا جوری ہت، کم جور برو بچوک بار گڑا بلے تی دپ تہل بی۔ ایچو ناکلی نیش من پیش مدار، منا ہر بلکو 500 دیگه داتا، من روگاں گڑا تو ہم دپنے چرے۔ شہر بوشت ما کان گوں بولو روڈ ATM بار راشی تو جندگ تے ایکسیڈنٹ کنائنے۔ بوشت ما تو ور رہے۔ اسرا لوگ دپ جور بیتا نا۔ ہما یا چوک وت دپا تہل کا۔ نہ کو بنی جی، جی۔ منی بالو زندگا تو واش واش ہزار وارتا۔ او تی بالکو لاگ ما وارتگاں۔ آ ٹیم بھی تئی نوگرا تو شلکوے ہاستا تو واچ تو بہا کتا۔ ترا بل میار پینی کوران جاگا وا کلندریں۔ تو وا اصلا مردم جن دین ہے۔ تو آروچا پوا کی ورنے مردم گتا کشے۔ ایمرجنسی منا ایسی آواز ہچ وش بیگا نہ ایں۔ استاد تقریباً دیر نہ ششتا، شودگ لوٹی۔ من تو چونایا پارگیں ڈنگی جنگا ایں۔ گڑا پرگی شودنی من ترا ثوابے رسی۔ کو یہ چوشیں؟ صبر استاد، من بوتلی آپ کاراں۔ گرما کوشت وا۔ لین شتاں۔ لائٹ ور روکیں۔ ایسی۔ گروشی نے آگو۔ اڑے شمارا چہ مرگ منی چالو ایسی شما کاشتو شودگایتی۔ تئی وڑے نابود من زندگی آ نیتا۔ ایسی آ گوار گوار بیا ما۔ ہمیں چکو نبی تی ایسی آ شودے تی بھنڈی۔ ہمیں واجہ انگا تاریخ منا ہوٹ بدیے۔ ما اگا سوا مکتے مشوشتے دیری گولوانش تو کا چوک کتگا۔ ادا کم پری۔ تو شہر میں سر میالا ہمیں پر بروشی بیار۔ ایچو بروش نہ لوٹی، یلا ٹگلے برو، اے ما ہچ پیسر مشوشتا۔ لتاڑ کن دستا، ٹگلے برو۔ دیر آئے۔ ما ہوں زانے تو ما یہ پیسر ششتا۔ بلائیں ڈمبر تکی گواتی اتکئی پدا پوری کتا۔ جوری آکا پور رہے، پیٹ کن تی گمبے، جلدی کنے۔ شر میں مزدوری بدے میں پیٹ کنے۔ مزدوری؟ چونیں مزدوری شمار زنم ہم پرماتا؟ واجہ شہمیر، تو جذباتی مبی۔ حدیث مفہوم ہے کہ مزدور ہیے دوش بیگا چہ پیسر، آیو تی موز برسی۔ ماشاءاللہ، تو وشیں حدیث بیان کن قربانا۔ من شمار مزدوری نہ پرماتا، من ایسی شراب سرا پیٹ کنے، اتر ما ٹیپا نکلی۔ او کہ ما تی ٹیپگا یہ رہیں۔ تو کہ مارا نہ پرماتا مزدوری اور برے ایمرجنسی ما ہوشتر واج ما نہیں قربانا۔ بیا۔ شما چو مکنے بیائے نا، من ایشی پیٹ کنگا نزانا۔ برکتا بوا کہ پیٹ کنا۔ پوش من کرے ہچ نتروسے وا۔ بچہ کانچا بیارو کموتر چارا بارے خطرناکا ہن نا۔ مہنگائی ءَ شما وت سرپدے، سردار حکم ءَ مالیات گیش گرگ بہ بی۔ واجہ ما ہوں بزگیں، مارا دیما ماہیگ مپتا نہ دیاں، سردار ابو کمو مئے سر رحم کن۔ یا، ادا مچا میڑی ہیں، چند تپر گوں، برے حوالی گر من دہیر نہ ہیں۔ چابری بچا موچا میڑی ہیں۔ کیلو مائی گیشی با۔ ابرے سردار مالیات تا گیشیں، یہ لگڑی مگڑی رندی کا۔ مالیات؟ چونے مالیات؟ سردار دلمراد سنگھ ہے۔ ما شاہ مراد سنگھ اشکتائی، دلمراد سنگھ کئے؟ شاہ مراد برات ہے۔ چلو دراجہ کٹ پہ، بچائی، لٹھ مار دے۔ دراجہ کٹ۔ استاد، من ڈائلاگ کی بجنا؟ آؤ بجا۔ دلمراد سنگھ تا مالیات نیست۔ مرچی کا بعد شما دا ایس پی بیتے، شما تپران پچ گرا۔ شاہ استاد۔ گڈ۔ کس نے شیر کے جبڑے میں ہاتھ ڈالنے کی کوشش کی ہے جلال؟ سردار، تو چی گو ما نہ سمجھے؟ شوانزا ہچ نہ زانے؟ کیا پلو سا دست مان کوشش کتا؟ ملنگ ڈاک بیتگاں سردار۔ یہ چونے نا؟ سردار، ہمیں مردماں ہمشن وجہ شاہ مراد دلپروش بی و گینگ یلو کو گرگ بی۔ نی تامر چارگ مزائے دگر۔ گو دلمراد سنگا سر بیگے جرم چیئے پیش دارگی ہیں۔ گڑا نی چی کنے؟ جشن کا انتظام کرو۔ استاد، گلزمین ء یلہ دئیگ ء پد تئی زندگی پہ تباہ انت، تئی دل سیر نہ لوٹی؟ منا گوں شرابا مہر انت، بلے ترا چہ کلام انت تو سیر نہ کنے؟ ہئو استاد، تو راست گوشے، نی بس انت، منی سیر تیاری ء بکن۔ لاڈے لیلا، ڈیلا ڈیلا ڈیلیلا، ڈیلا ڈے میں سالوک دلبرے۔ یے، شما چونیں رے؟ چونیں وشیں وابے من گندگا اتاں۔ شما شگل توکا پگلے دور دا۔ اصل زندگی شمارا کس جست نہ کن، بس وابا گندے وتا گلائے۔ جلال، ہمے دوئیں بیتگاں گوشتگے کہ سردار مالیت نہ دے؟ جی سردار، ہمے دوئیں بیتگاں۔ برو گڑا اوڈا، گونیا بیار، گونیا نکن۔ شما وا گونیا بیا، اگہ نہ شمارا گونیا بکنے۔ ما زنا حالوے تو مارا گونیا نکنے۔ ملنگ جان گونیا بی کلیاں۔ گونیا بی۔ ملنگ جان بیا، تو پیسرا گونیا بی، تی ٹانک کمو دراج ترا بیا۔ پادا ما کن۔ سردار تئی بچا پاکی نابوداں، مرد گونی نشودی۔ ٹیپ تے نہیں۔ درو بیش چسکے چاتے گنی۔ گری۔ واجہاں، دیم جمعہ تیار بے، ما شما رہنا تربتا، واجہ لوگا، دیم پہ دیمی ہمود وتی گپاں بجنے شتریں۔ تو پیسری رندا ہنچو گشت، واجہ ما ووٹ دات و کامیاب کت، واجہ نی مئے نمبرا ہو چست نہ کن۔ شما پیسری رندا منی عزت کو، ما شما باز منت واراں۔ اے رندا منی عزتا بکنے، من پد شما وتیگاں۔ بچار شامیر، ہبر و سپر ہر دو تچک بہ باں وشتریں۔ آ رندی تو مارا بو کیش کو، پہ وتا سولر، ٹرانس، درست گپت، بلے مئے واسطہ ہچی۔ اے سامان من وتی ہرچا چی زرتگاں۔ او ترا میار نیست، تئی جاگہ من بیتینا، من ہم شک کتگاں ہمے۔ منا وعدہ ایں، واجہ نیمگا کہ منا یک گھنٹہ برسی، منا چشمہ چی دوستے نا، ہاں۔ خیر شامیر، ما وتی مردماں مشورہ کنیں، پدا ترا حال دیں گڑا۔ منت واراں واجہ تئی، ما زاناں شما منا ناامید نہ کنے۔ ما پدا وار راضی کنے ٹہینتے۔ انشاءاللہ واجہ منت وار۔ شما بدشتر سواری کتگا نا۔ مہربانی واجہ، مہربانی۔ ہاں؟ انشاءاللہ۔ اللہ نگہبان۔ شاہمیر صاف دلیں مردمے، اے رند مارا یلو کنگی نہ انت۔ انشاءاللہ مئے کار باں۔ ایمرجنسی، تو مرتگے زندگے؟ ہو، ایمرجنسی۔ ایمرجنسی۔ تو زندگے؟ درا کو بنا۔ درا۔ درا کل جا۔ یہ کاپر ہمارا ساگ جا۔ او ایمرجنسی جان۔ یہ چار کتابی سکہ مارا گوشت سکے جا۔ بنین، بنین۔ گوشت نہ کنا۔ اوف، ایمرجنسی نقص مارا ساگ جا۔ میں پہنات پچاں۔ درو تئی کار، ترا چکار شی ہمراہ جنگایا۔ درو تئی کار تا۔ ہاں، چیز ہے خطرناکاں۔ ما ہوگا بلکہ شامراد رنگی بے خیر۔ شر ترا زار گو، رے تومپا پوا کے زیرے ورے، شام موڈ ماس بند کو۔ 300 کلدار وہ منا، 300 کلدار۔ برے گڑا بلے ہڈ بندان درد کمو کمتر با۔ برے، برے۔ شما بلوچ ئے؟ ہاں، ما لگتمالیں بلوچیں۔ شما چندہ ءِ واسطہ ادا اوشتاتگے؟ ہاں، مئے لوگا راشن نیہ۔ یا اللہ، بلوچاں وشحال کن یا اللہ۔ ملنگی انچو شدا کشتاں، تو پوا زر درو داتاں۔ او شانی برات، من تو ببیں، شان شود وت کشی۔ واجہ شما جوڑے ڈڈے؟ الحمدللہ، اللہ شکر ہے، الحمدللہ۔ شکر۔ واجہ، اے مردم مارا ووٹ داتا، نی مردم کار لوٹاں۔ اے بلوٹاں، ما شانی نوکریں۔ اے اگاں کاری لوٹاں، ما شانی سرا احسان کنگا نہیں۔ ایشانی حق ایں۔ واجہ، مئے روڈ پرشت پروش شکار ایں، مئے روڈا اڑ کن۔ اے کار واجہ بیتا شمئے دیم PSDP ءَ مان ایں گوں دگہ۔ واجہ، منی چک بے روزگار ایں، نوکری ءِ وڑ کن، دلگوش بی۔ ہنی واجہ ہیلتھ ءِ مزنیں پوسٹے کریٹ بیتا، تو کاگدا جمع کن، انشاءاللہ ہیر بی۔ واجہ، ہر رندا کہ پوسٹے کیت ایں، ایشی چک وتی کاغذاں جمع کن۔ شمئے گپ ہمش ایں، بلے ادا ہچی نیست۔ شہمیر، اے ورنا کئے ایں؟ اے کامریڈ بجار ایں، پیرمد چک ایں۔ ہیر، ما ہیلتھ منسٹر ہوں نہ ہاں، ما ہمے بیالوجی و ٹیکنالوجی منسٹر ہاں، بلے انشاءاللہ ہیر بی۔ واجہ چکا ما ٹہیناں۔ واجہ، بیالوجی نہ، سائنس اینڈ ٹیکنالوجی وزیر ئے تو۔ مانا یکیں، بیالوجی سائنس شاکے، وسرا مہلوک ءَ تعلیم دو جاہا بہر کتا۔ گڈ۔ واجہ، نی ما ترا اجازت کرے، ما رہیں۔ نی سبارگ ٹیم ایں، بلے شما روگا ئے، برو ئے۔ بلے الیکشن ہنی ٹیم ایں، بچو تی حقیں مردم پجا بیارے۔ انشاءاللہ، انشاءاللہ، واجہ۔ مہربانی۔ شما برے گاڑی ءَ سوار بے، ما انی کایاں پدا۔ واجہ، اے گریبیں مردم چی مندا آتکگاں، ایشانی کرا تو داتی نہ شترا، مردم مئیگا پریشان مبی۔ تو شی زر لوٹے شکران۔ بیا بلے قربان، تو چوکا شبزی۔ شما واجہ بدے۔ تو شم ورگی لوٹا۔ تو ورگی لوٹا، ما پدا۔ بلے مردم چا پریشان ہچ مردم ہے۔ داتی ہمراہ مارا گوں ہر جای دل مانگا انت گندنت۔ واجہ، ما ٹہیں، شما کار بیتگاں، ہچ پریشان مبے۔ واجہ صاف دلیں مردمے، شما دیم ورس ورگ سلائی جان۔ شمارا سوارگ سرا نہ جا شامی، شمارا سوارگ ٹیم بگواش گوں۔ نہ واجہ صاف دلیں مردمے، واجہ گاکا ووٹ نہ دا نا، وا کور بی۔ شما کار بیتگاں، ہچ پریشان مبے، بیا۔ اے سنگت زانگی بی مخلصیں مردمے، بگندے چیزے بکن۔ مئے بارڈر ٹوکن مافیا ءَ تباہ کتگ۔ مئے کاروبار چما چہ سازشی تحت ءَ پچ گرگ بیتہ۔ ما ہاموش بیت نہ کنیں۔ اے رنگیں مردم مئے کرا باز ایں۔ روچا ٹوکن مافیا و وزیرانی باروا گپ جناں، شپا رواں وزیراں تواب کناں۔ تو تقریباً سرا وش نہ ئے۔ اے سنگت درو نشتگاں، اش گپاں گوش دارگاں۔ اے درو ناسرپداں، اے سرپدیں تو بیتے۔ او اگاں مئے کاروبار پیسریگیں وڑا بحال کنگ نہ بیت، گڑا ما و شما درست رہنا تربت مزنیں دگ سرا نندیں و دھرنا دیں۔ اے مردمانی ٹیم پاس نہ بی، آ کہ مخلصیں مردم تاں آہانی گوما ملک اوشتاتگا۔ اے وڑیں بے سریں کامریڈیں مردماں چہ راج دلپروش انت۔ او اگاں مئے کاروبار پیسریگیں وڑا بحال کنگ نہ بیت، گڑا ما و شما درست رہنا تربت مزنی دگ سرا نندیں و دھرنا دیں۔ یہ مرد کئے جذباتی ہیں؟ سر، یہ کامریڈ بجار ہیں، یہ وانندہ مردمے و درستیں علاقے مردم اشی ہمراہداری کنگا ہیں۔ اشی لوٹائینے، اشی مطالبہ گوش داریں۔ کامریڈ اٹھ گئے۔ بیٹا، تئی مطالبہ چی انت؟ ہر روڈ سر کوکارا ہے۔ منی آفیس ہر روچ مسئلہ گوشدار واسطہ پچیں۔ سر، مئے مطالبہ ایشیں کہ ٹوکن مافیا باید ہلاس کنگ بہ بیت و مارا عزت و احترام گوما روزگار کنگ ءِ اجازت دئیگ بہ بیت۔ تو درستاں ہوار مکن، وتی لوٹاں بگوش، تئی لوٹ چی انت؟ سر، منی لوٹ ہمیش انت من گوشتاں۔ مپتا روڈانی سرا کوکار کنگا ہچ نرسی۔ ترا من سئے پرچی دیاں، ہاموش بی۔ اگاں نہ ہاموش کنگ باز طریقہ است انت۔ سر، من چوشیں بلوچے نہ آں کہ پہ سئے پرچی ءَ بہا بباں۔ کم از کم پنچ پرچی و بکن، سئے و ہچ نہ بی۔ بس ٹھیک ہے، پنچ پرچی ہر ماہ تئی۔ صحیح ہے۔ تو نہ گوشتے بلاہیں کامریڈے، یو پنچ پرچی بیا بی۔ حالا کن اڑے جہازی مرچی ترگینگو۔ ہاو، مرچی وزیر اعظم اتکا، تو سہی نہ ئے؟ اے گڑا واجہ شہمیر چارگا اتکا، من الم برواں حال بدیاں، بلے گیش و گیواری کن۔ ہو، تو دنیا نگیشتگے، یہ جہاز و نیشت۔ کئی جہاز نیشت؟ تو وسرا چابکوے پیدا کے حیریں؟ ہو حیریں، وزیر اعظم پیدا کنتی چارگا، تو معلوم نہ ہے؟ ہاں، اشی ہم صحیح ہاں۔ من گوشت ہے، من گو من نیمگا میائے۔ تو زانے مئے وتی شمولتی پروگرام مرچی ہستیں۔ ما گو ما رے ہما گو ما احد صاحب تاں۔ تو پدا زانے الیکشن ٹیم مرچاں سرگرمی باز ہیں۔ کلام آ چا شہمیر، آ تئی چارگا کجا اتکا؟ آئی ءَ 100 گارڈ گوں، تئی لوگ پیالہ اتکگاں دواں، یکے کڑی پنے، یکے بمب پنے، تو نی کمکو ہیل ہے بے، من مزاکے کو۔ آ گپا بر گڑا یہ ٹیلیفون کئی گمن سرا ات؟ آ گڑا کمپنی یہ بیتا، آئی اردو کتا تو تقریباً نہ سمجھتا ہے۔ یہ 230 کمپنی نمبر ہر وہد درستان سرے جائیں۔ شریں آ گپا بل برے احمد علی ملاقاتی کنیں گوں۔ گنتے دگ پارٹی یا روت گوں۔ انشاءاللہ واجہ، کایاں ما انشاءاللہ۔ بے فکر بی تو، بے فکر بی۔ انشاءاللہ، انشاءاللہ سر۔ وش واجہ، مہربانی، وش واجہ۔ کلام شارجہ، مرد من لیٹ کن، ما لیٹ بیتیں۔ ہاں۔ ہاں، مرد تقریباً لیٹ بیتیں مگا۔ سلام علیکم۔ وعلیکم السلام، چی حال ہے؟ مجھے جوڑے، ڈڈ ہے واجہ، جوڑے، ڈڈ ہے۔ پارٹی مردش میں ڈڈ ہیں۔ کیا گپ ات گوں؟ اے ماسٹر ءَ مرچی من ہمے واسطہ پون کہ شمولیت پروگرامے ہستیں، بلے شما واجہ حیری اتکگے؟ مئے آہگ مول مراد اشیں کہ باندا واجہ پیداکیں، الیکشنانی بابتا گوں ما نند و گندے کن، بلے تو وتی مردماں تیار کن۔ مردم واجہ چو تیار اں، بلے شما بٹ مٹ تیاری چو کتا نا؟ ہو واجہ، بٹ مچیں، شما ہڑکہ در آورتہ بٹ ءَ۔ یے تو چطوری گپ جنگائے؟ ہڑکہ گابو نہ، ما وتی کیسگا مردماں واریت نہ کناں۔ شما ہوٹو لوٹے، شما گوشے باٹو مانا دے۔ تو پریشان مبی، اے چیزا بٹ مچیں، ما بس پاور شویے کنیں۔ شریں گڑا شامل نریں، منا ترا واجہ ہوتی و سعداللہ ملاقات کنگی گا۔ بلے خیر، برے چاکری ہے، شان نام بارے پیرستا مانا مانا، بلے خیر چارنے رہے۔ شر، شر، واشے۔ واشے مجا مہربانی۔ واشے۔ شر۔ اے مردا یا پیما بٹ، بٹ، بٹ۔ اے منا پہ دل سیت مارا گون نہ ہیں۔ ایشی ماسٹے مبا وت نیمگا شر ہیں۔ ایشی ہیچ بھروسہ نہیں ہو۔ چی بیتا اشیا؟ اے نشیے بیتا، دوشی مرتا۔ اچھا، نشیے بیتا، برے ملنگ۔ نشیے بلے انسانے، پدا بلوچے۔ چونیں انسانے شما نشتگے سیل چارگائے؟ اے ورنا اے بلکو ہمے یکیں چکا۔ اے ہمے چاگرد نشہ بہا کنوکیں رستراں وتی ارجاں جا۔ سلام واجہاں، شمئے آیگ ءِ منت وار۔ ہنچو کہ شما سرپدے، مرچی مئے گوما سیاسی و سماجی و قبائلی شخصیت وزیر سائنس اینڈ ٹیکنالوجی واجہ قیوم ساڑی انت۔ نی ما شامیرا دزبندی کنیں، بیا اسٹیج سرا وتی ہیالاں درشان بکن۔ واجہ یک انچیں انسانے کہ واجہ کرا گریب، فقیر، امیر درو یک حساب آیاں۔ واجہ کہ 20 سال ایں اے علاقہانی تہا نمائندگی کنگا ایں۔ واجہ جوانیں ترقیاتی کار پہ مئے علاقہانی واسطہ کتا۔ واجہ مند ٹو تربت روڈ ٹینڈر کتا، دیم پی ایس ڈی پی ء نام مان ایں۔ واجہ مند اسکول و اسپتال، لائٹنگ سسٹم درست برابر کتگاں۔ واجہ یک نیک نیت و بزرگ طبیعتی مردمے۔ مارا امید ایں اے رندی شما واجہ وتی ووٹا دئے و کامیاب کنے، وتی راجدوستی ثبوتا دئے۔ منت وار واجہ۔ چیا شما چاپ جنگا ئے؟ چمچہ گری حد کتا شما۔ ملنگ ترا گپے آ، بیا مئے یک دیما وتی گپاں بجن۔ آ اودا چے اوشتاتگے؟ ترا کیا گوشتے چپورتا مئے دیما لوٹائیں؟ یہ گید گپے۔ احمد علی گڈ۔ واجہ شامیر یہ واجہ تعریفا ہنچو کنگا ات، ما ایمرجنسی بار بار ہمے گوشگا اتاں کہ یہ مرد واجہ شامیر پرشتے جوڑ کتا۔ واجہ 20 سال اقتدار توکیں۔ نہ ادا روڈ، اسکول، اسپتال، بجلی، ہچ نیست۔ شامیر گپا چہ زانگ بی شامیر دروگ بندی۔ اگاں واجہ شامیر ہمے گپا مندا ابید دگہ جاہیا بجن، اودے مردم بگندے یقین بکناں، بلے ما ہمدا ایں، ہمدے جہمنند ایں۔ اے روڈ 20 سالیں ٹینڈر بیتا، بلے دنیگا جوڑ نہ بیت۔ ادے لائٹنگ سسٹم ہنچو روژنا انت کہ مند مردمانی چم خراب انت۔ شامیر باری شما واش واشا چاپ جا، چاپ دینے میرے نا۔ اسپتالانی کمرہ ہنچو شوک ات، بلے مئے مخلوق کسانی بیماری تربتا روان۔ تربت روڈ ماشاءاللہ ہنچو شوکیں، بیمار وتی جاگہا، سلامتیں مردم ہوں ہر بنت۔ اگاں ما 20 کلومیٹر دیم بریں، اودے شہر پیشنیں، اودے روڈ، اسکول، اسپتالاں بچاریں، گڑا ما زانیں کہ نیک نیت و بزرگ طبیعتیں نمائندہ ہما ہاں، یہ نہیں۔ واہ کامریڈ! منتوار ایمرجنسی۔ پیشن مردم نزاناں کہ لوڈشیڈنگ چی یے، چیا کہ اودے نمائندگاں دبی و ترکیہ جائیداد نہ زرتا۔ یہ 20 سال شما ہور داتگاں، اشاں پہ شما ہچ نکتا۔ یہ نی شما پہ شما بے وجود نہ داشتگاں۔ منتواراں، منتواراں۔ یہ چپورت گپا گوش مدارے، شمارا باندا واجہ کار کپیتیں۔ ہرچی کنت نہ کن، واجہ جند کن، وتی کلاک جاہ بزانے۔ باندا شما کائے کہ بیا مارا نوکر کن۔ شانی گپا گوش مدار، عوام جذباتی ایں، دوئیں نیمگاں چاپ جان۔ تو گوشے۔ او یہ بابا گنگدام۔ واجہ برندش میں باٹ انتظام کتا ما۔ یہ کون واجہ مارکن دپاری باٹا، ما تو پتا تارتا تئی نیمگا۔ شامیر، تو کہ یک گنوکے داشت نہ کنے، تو چطور منی واسطہ ورک کنے ووٹ درگیجے؟ واجہ، اے گنوک من دوشاما جت کتگا، بلے مردم باز اتاں۔ ووٹا پریشان مبے، مردم پہم آیگاں۔ بزاں چو مبی کہ ما ہمے گمانا بنندیں، مخالف پارٹی مئے سجیں ووٹاں بکشی ببا۔ نا واجہ، پریشان مبے، مردم دروگ گوشتگاں، ووٹا منا بدیے، بارڈر لسٹ شما نامم چاڑیناں۔ ہرچ وڑا کنے، مردماں لالچ بدے، بلے مئے نیمگا بیارے۔ پریشان واجہ ہچ مبی، گوبردا ون وین، شاہ بکات مقابل پہم آیگیں۔ سوری کو کا مقابل پارٹی ہا، بلا آو دو وٹا باغزوں کشن۔ تو واجہ وا یک سیاسی مردمی ہے، یہ مردم درو بے شعور ہاں، بس اشاں یک چیزے کاری، صرف بٹ۔ بٹ؟ How but, work but. گڈ۔ واجہ چاول مسئلہ نہیں، چاول من مچ کناں۔ تو کہ واجہ چاول مچ کنے، گڑ بٹ وار ہوں مچ بی۔ واجہ وکائی مارا مردم ہا، تو چیشو ورکا بروئیں۔ وکائی ناسرپد میں ہلکا نہیں، شور نیارے گو دیوان شوش نیاورتے گو، کار نے گو شو ناسرپدیں گپان نیلے دیگاں۔ ہاں، تو ادا اوشتاتے۔ من دکان سگریٹی زیراں۔ شر تو برو سگریٹی بزی، دکان والانی پجار کو کہتے زران نزیری۔ تقریباً دکان والا پجار ہو نہیں، تر وام پہ وجہ۔ یہ وشی کروسے۔ بلے ٹلی، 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 بلے ٹلی۔ ارے کلام کی تو کجے تو؟ ہاں۔ ٹلے۔ ٹلے۔ مار کو ٹلی تو میں۔ مار کو چٹ کو اس نے کوکڑ کے لینا، پس کے لینا، ٹلی، ٹلی، مار کو ٹلی۔ ما اشی دزی کنگا نیاتکگاں، ما اشی اسپیڈ چیک کنگا آتکگاں پل۔ معاف کن قربان، تو اشی اسپیڈ چیک نہیں۔ شر تو انچو اخباری چیزے موان، توزن صحیح نہ ہے، لیوز پوسٹ آتکگاں۔ اشی فارما جمع کن، تچگا شر تیز ہے ماشاءاللہ۔ کولی تر راتے کروسا کے دری لیوز پوسٹ، اشی مان متا جنگیں جنگ۔ ادا ای چیزا کس نہ چاری، کروسے اگہ مردمے۔ ادا زر چلی زر۔ لیوزا کہ مردم بچارتے گڑا مارواں پٹاکو نزرتگا، 3 فٹ و نیما، بی ایس او نبیش فارما جمع کن۔ اے گپ و شر انت ای۔ ککڑی چی گوشگا ات کرا؟ یہ من جستا کہ تو یہ رندی ووٹا کئے دے؟ مگو ما کسا ووٹ نہ دیاں۔ اگاں ما ووٹ دا اڑی لانکونا من کا بور رہے۔ استاد اسٹوڈیو نہ رے چکرے نہ جنے۔ برو۔ اے چی ناچیں پورو جیمے، تقریباً استاد سیر ہیں۔ ملنگو، ملنگو، ملنگ، ملنگ، ٹین، ٹین، ٹین۔ ملنگ، ملنگو، ملنگو، ملنگ، ملنگ، ٹین، ٹین، ٹین۔ بس، بس۔ ہاں استاد، ہاں۔ یہ شارٹ میں اسکرپٹ جندا مانا بیتا۔ ہاو بیٹا، یہ تئی اسکرپٹ مانا بیتا، بلے یہ نی بوبی دیول گانا نی ٹرینڈا چل گئے، پمشکا میں تامر توکا ایڈ کتگ گو۔ استاد، یہ چونے نا؟ یہ واجہ کامریڈ ملنگ صاحب ہیں، یہ واجہ ڈاک صاحب ہیں، یہ تامر مرکزی کردار ہیں دوئیں۔ یہ دوئیں چیاں؟ تو مرکزی کردار منا بداتے ہیں، شاچ موش اتراں۔ تو ہاو ساک ڈول دارے، وتی یکیں شاٹ ڈیلیٹ مکنا ہے، بیشہ بنا دے۔ استاد تو حالاں بدے، بارے میں فلم کجا رستہ؟ شر تئی زبان چون بی، یو آپی او شو اجمانہ ہے۔ ہو، شما گڑا ہمیچ نہ بشہ پوا کہ ما بکتے؟ گوبی دیولے و اصلی شراباں۔ فلم ہرچ کا شو تو واجہ ملنگ صاحب ہے، شما بدن کہ من کلداری نہ داتم، شراب کچھ کارا۔ یہ بوڑ کلام، یہ ہیروئن نہ بگے، یہ ہچ نہ الاں وا۔ واجہ پاداں، پادگران لوگا دنگا دوزی بیتا۔ ہاں شامیر، حال کا چی کنگا ئے؟ ما ای واجہ پداں گرگا آیاں۔ تو نی ہنچیں جاگہ برو دوزی بکن، یکے تی پداں مزان۔ ما چہ پشتا پد گرے۔ ہو ہاں، شریں گڑا تو نزانئے کئی پدا؟ من پتا آپ توکا پد گپتا۔ یہ پدا من نزاناں۔ یہ چوٹیں پدی ہمیں ڈاک پد بیدی کسی پد نبیتیں۔ اینچو عقلی مانا، زان الیکشن آتکا سرا اوشتاتا، شتا ورکا، نی آتکا واجہ۔ ما و ہیر پادگری نہ ہاں، من یلہ شامیر تی وتی پاد نہ ہیں۔ تو ہنچے بے سود دیں گپ کنے، من وتی چیزا چون دزاں؟ گڑ بریں پدا گراں کن۔ بوڑ کو کلام برا، یہ پا دیم پہ کوڈوا روگیں۔ ایشی توک چہ ٹیکو موبانگا پور رم نشے پاہا چیز کتگاں۔ پاد و ہمے یکیں، من گپ بکناں، اینا سرپد کن با جاک کن، من نزاناں۔ اڑے، میں عقلا چا یار، یہ بوڑ شے دا یہ مزی وا اور تم دا یہ کو۔ الیکشن میں سر ہوش بورتا۔ گند ما مار کتا تی وتی پد تو گپت داشت، منی پتا آپ تو کا پاد گپتا۔ بس جی بوشانی۔ شر ہے ری۔ یس، مردم بگا شے ہدایا۔ ماش تو کہ کجا وار کتا؟ یہ گچین کاری ہم آئی کٹیں۔ بیا، بیا، او۔ یہ چکر ووٹا بدے میر قیوم آ۔ میر قیوم کٹی۔ کیا نیم کا ہے تکو مکنے۔ یہ وا شدا مارگیں۔ آ ناٹکیاں بیلے مزانا کیا دیم سیاہیں کتا آئی نہ کٹی۔ آئی نہ کٹی واسطہ شمار رد دے گائیں۔ دا څه وې مړه؟ زما په سمجھ کې خو نه راځي، دا څه وې یار؟ یہ بابا مئے علاقے نہ ہاں، شنی ووٹ دے نبی پشاورے گا، تو مستری پہ کار نہ لے وا۔ ایمرجنسی شامیر مردمانی گوما دھوکہ کنگیں۔ کامریڈ گڑا چون کنیں؟ مننگ تئی دستا و ہچ نہ بی۔ اے وزیر کہ انچو وہدیں اقتدارا نشتگاں، انگا منا ترا روڑے پہ نصیبا نے۔ اے وزیران و اشانی چمچیاں اے لنگڑیں مردم مدام رد داتگاں۔ اشانی رہشونی منا ترا کنگ لوٹی۔ کامریڈ نی تو نہ بیتگین کنگا ئے۔ من زاناں من تو لٹ وریں، بلے لٹ ورگا چہ پیسر بنیالاں پواکی وریں، بلے مئے جان سن بیت۔ واجہ نی شمئے انتظار ہلاس انت۔ پونشی ہوٹ انت۔ وتی راجدوستی ثبوتا پیش کنئے۔ وتی ہوٹا سیاہمار ڈنگ سرا بجنئے۔ او واجہ سیاہمار، واجہ قیوما کامیاب کنئے۔ واجہ تئی ناکوزات عمر زی آت مئے کرا ورکا۔ گوشی وتی ہوٹا کیایا بدیئے۔ شہمیر شمارا رد دیگیں۔ قیوم کرا ہچ نیست۔ واجہ کرا چون ہچ نیست؟ واجہ نگندے مردمے۔ واجہ بیٹک دپ ہر وقت پچیں۔ او چاول اچھا خاصا انتظام ہستیں۔ چار در آورتا تو، تو زی 200 کلدار نگے، مئے چوکو لاپی لوٹاں۔ ای عمر منی ناکوزاتکیں۔ یہ کمو چو سرا شر نہ ایں۔ واجہ کیا شریں مردمے، بلے شا چو آوڑے پوزیشن نیستیں۔ تو زانے ہنی ہوٹ آتکگاں سرا اوشتاتگاں۔ مخالف پارٹی وڑ وڑیں گپ کناں۔ واجہ انور تو حال کن برے شمے نیمگا پوزیشن چطور ایں؟ پوزیشن برابر ایں، کنا ووٹک ناو، ننا ٹوکن کخس و ٹوکن تپار ننا۔ واجہ نامہ لکھ، گاڑی نامہ لکھ کے۔ واجہ تئی گاڑی چیچکو ایں؟ واجہ کنا گاڑی شش اوں۔ واجہ گاڑی ششاں لکھ کے۔ الیکشن رند گاڑی راد بارڈرا۔ مردماں بداریت۔ یہ ناسرپد دراجیں بوٹاں کمو یک کرا کنے، موزیں مردمے کہ ہمدا مان گیشی کپی۔ شرم کن شہمیر، درانچا نشتگے دروگ بندے مردم رد دے تو۔ ما ہنی مخالف پارٹی گپا اتاں۔ یہ مخالف پارٹی راہ داتگیں چمچی یے۔ ما ہچ مخالف پارٹی راہ داتگیں چمچی یے نہ ہاں۔ چمچہ گری ترا مراد بات۔ بس بدتمیز۔ ما یہ علاقے سیاسی مردمی ترا ہچ تمیز نے۔ تمیز وتی جاگہ نی، ہر میتگ و بازار شما وشت گو چمپلا کنگ بی۔ ملنگو نی ترا مرگا زورتا تو منوڑی مردمی بے عزت کتا۔ یہ گلابی چمپل جنا ترا گران آئے کپی ترا۔ شمارا یہ قوم دیما زنا کدی عزت بیتا؟ شما چمچے، چمچے عزت جند نی، بیا چمپل من رواں۔ کامریڈ تو شر نکو شامیر دپا چمپلے جا۔ شی دانتاں وان ناکلیاں شر دار نیاتکاں۔ شی دوا ہمشیں درانچا نشتہ مردمانی کرا دروگ بندی۔ احمد علی تو بچکاں زیر برو، ملنگکا شریں سبکے بدے۔ اشیا منا عذاب کتا۔ شہمیر، ما سیاسی مردمے آں، ما جنگی مردمے نہ آں۔ منا اے جنگ و دامایاں سک ترسی، تو چوکاں زلپیا پرما۔ منی گپا گرے، مارا ہنی ہچ کنگی نہ ایں۔ باندا ہوٹ اں، ہوٹ ہلاس باں، رندا چاریں۔ اینچکا منا برداشت نے، من دشیا سبکے مدیاں، من شپا واب نئے۔ تئی دل کی نہ منی گڑا ما دلمراد سنگا پرمائیں، آ وک روسویں پہ داوایا۔ ای کامریڈ سیک پیداک ایں۔ واجہ شامر سیاسی و سماجی مردم شما عزت دور داتا۔ چل ہم ترا یہ گو دراجیں پشکا۔ واجہ شامر ازن کدی عزتی بیتا؟ عزت ہمائی یک کپی کہ آئی عزتی ہا۔ واجہ امران جنی یک بس نی۔ بس نی مرچی بس نی۔ بس شر جتے شما ہلکا پا بجتے بلے ہر نی برانی اسپتال لاٹی ہرابیں جاگیا لگتا۔ کلام بگی تو ہمراہ منی تو بہ ڈاڈ نہ بے تو مرچی ڈاڈ بیتنے دراج سرک مساگ جتگا۔ مرچی تو کنک من زور مان نی۔ تو مئے مردمے تی لائن شی ادا بیا۔ شامیر، زیاد ہی مکن، یہ مئے مردمے، بارڈر لسٹ ماش نام چاڑینتا۔ پکیا، بودگی مردی ہے تو، وتی گاڑی سالی بی لوگ دپا کپتا، من نام ما کنائینتا۔ برابریں واجہ، مئے پولنگ ءَ 58 ووٹ ءَ لیڈ ایں۔ شمے نیمگا باریں پوزیشن چطور ایں؟ ہاں، گڑا ما کٹتا، کٹتا، ما کٹتا۔ تئی ووٹ جیند دان ایں، تئی ووٹ لانڈیاں ایں، تو ہمانگو برو۔ مئے ایجنٹ و توے تو کمو سرت بوتا بوتے نشتگے ہچ نہ گوشے۔ شاہمیر، ترا چہ مرگیں؟ یک کرا بی۔ ترا دم داری رو بگیری۔ قیوم باریں کجی مردمے دوئیں بے سودیں ناکوزاتکاں چہ واد متاں گلائیشاں۔ اے بونی بے سوداں، شاہمیر نی گپتا ہڈا۔ الیکشن تو ہار وارت کن، ترا زار آگے، ترا ہوٹ جند نہیں ترا۔ ترا ہوٹ جند نہیں ترا۔ تو معاف نہ ہے۔ الیکشن آ رند تو۔ تلال الیکشن شکو، پادا برش موسم دوانگا لگی۔ ہاں شامیر، پولنگ حالاں کن۔ پولنگ شر بی، واجہ آستی کے گوات کن، دگہ حیر ایں۔ کیا آستی گوات کن؟ شامیر گڑا ہچ نہ گوات؟ شامیر گرم دماغی حالا دراہیں بازار سرپدیں، بلے افسوس کہ شامیر دیم مردم، شامیر ناکوزتک عمرہ۔ واجہ شامیر، الیکشنانی حالاں بدے۔ الیکشن شر بیتے، بلے واجہ ہاں، آستی بٹا منی بہت کم بس تاں، شر رہنے۔ تو نی ہر جائی مارا بچک بازاری مکن کہ ووٹان سرا شامیر آستیگ ناکوزاتکاں گوات کگن۔ شامیر، مخالفینان دیم سیاہ بیت، تئی درتگیں آستیگاں رنگ آورت۔ میر قیوم 10,000 ووٹا لیڈ کت و جوانیں وڑیا کامیاب بیت۔ شریں، مئے درتگیں آستیگاں نی تام غیرتا مبرے، شما مارا بچک بازاری کتا۔ خیر مبارک، خیر مبارک، شما کل مبارک بابا جان۔ آستیگاں و خیر، کدیرا میر مبارک بات ایگا۔ ہنی اودا رش کش ایں، مردم تم جنا ما شما رہنا۔ بٹ ورا وجہ نی وش ایں، آبری ما گیش وارتا نہ بیتگیں۔ احمد علی، میر صاحب مئے نمبر ءَ چست نہ کن۔ تو پدے بجنے، بلکہ میر صاحب نماز ایں۔ دوشیگیں واجہی جنگیں، شی نماز نہ ایں۔ واجہ وت کار گیگ کتن، شامیر نمبر ءَ چون کن چست کن؟ یہ آبری و رینگ شو، نی نمبر ءَ سیٹینگیں، بیا زلپی بچارے۔ بیارے شامیر چیک کناں برے۔ بجنی برے۔ ای شامیر من لے شیتر بلوک کتا، ای سیٹگیں شیتر بلوک کتا۔ ہاں۔ ہاں۔ ملنگ جان، منا معاف کن، من تی گپ نگے۔ ہمے میر واسطہ من ترا ناراض کو، وتی ناکوزات ہم ناراض کو۔ عاقبت چی بی؟ منی نمبر بلوک کنگ بی۔ نا، تو معافی ملوٹ۔ اے ہوں شوگریں تو ہوش کو۔ نی منا گمان ایں کہ تو چوش نہ کنے۔ ملنگ جان، نی تو تہنا نہ ئے، ما ہم تئی ہمراہاں۔ ہر کس کہ مئے ہلکا ہوٹ لوٹگا کئے، آہانی وشت گوں چمپلا کنگ بی۔ اے واجہ شہمیر ایں۔ اشیا مدام پہ ہمے گربگ دروشمیں وزیرانی واسطہ دروگ بست، مردم رد ءَ، گڈسرا وتی ناکوزتکاں ہم گلائیش بیت گوں۔ اشیا مزد چی رست؟ اشی نمبر بلوک کنگ بیت۔ واجہ، ما انی ووٹ و الیکشن ءِ پوزیشن ءَ نہ ایں۔ ما نزور ایں، ما پرشتگیں۔ ہر کس شم کرا ہوٹ لوٹگا کئیت، آئیا الم جست بکنے، وتی اسکول، اسپتال، روڈ، نشہ ءِ اڈیاں الم پیش بدارے۔ منتوار۔